ہاں جی میرے بھائی بھراؤ، کیا حال ہے تہاڈا؟ امید ہے تسی سارے خیر خیریت نال ہوسو، تے میری دعا ہے کہ اللہ تعالیٰ تہانوں سارے نو اپنی حفظ و امان وچ رکھے۔ جی عمران خان صاحب اج ایک خطاب کیتا ہے، تو اس خطاب دے وچ عمران خان دھک پڑ دیتی۔ خان صاحب نے دسیا کہ پاکستان دی عوام نو کلیئر کٹ وعدہ کیتا ہے کہ جس ملک دے وچ پاکستان دی سارے نال وڈی سیاسی جماعت، پورے ملک دی جماعت دا جڑا لیڈر ہے، تے جے دے نال 75% لوگ کھلوتے ہیں۔ جڑا بندہ 9 الیکشن لڑیا تے 8 جتیا، 37 الیکشن لڑیا تے 29 جتیا۔ دنیا دی تاریخ دے وچ کسے سیاستدان اتنے الیکشن نہیں لڑے جیتے، یا اتنے واری الیکشن لڑ کے نہیں جیتیا جیڑا عمران خان جیتیا ہے 9 حلقیاں تے۔ حالانکہ پاکستان دی عوام نو پتہ بھی ہے کہ عمران خان جیت کے تے نہیں وینا پارلیمنٹ دے وچ، عمران خان سیٹاں چھوڑ دیونیاں، مگر اس دے باوجود ہی پاکستان دی عوام اس رائے عام دے وچ حصہ لیا ہے، تے پاکستان دی عوام نے دسیا ہے کہ خان صاحب اساں تہاڈے نال ہاں، چاہے او تہاڈے نال ہونا با مقصد ہوے یا بے مقصد ہوے، ساڈا مقصد صرف ایک ہے کہ عمران نال کھلونا، خان نال کھلونا۔ پاکستان دی عوام نے ثابت کر دیتا ہے، پوری دنیا نو اس چیز دا پتہ لگ گیا ہے، کیونکہ دنیا دے کسی بھی ملک دے الیکشن ہوئے او دی رپورٹر دا پارٹی دنیا دے ہر ملک وچ وہندی۔ اچھا ہن ایڈے وڈے لیڈر نو اگر پاکستان دی عوام انصاف نہ دیوا سکے تے ہے تے افسوس دی گل، تے مینوں یقین ہے کہ انشاءاللہ پاکستان دی عوام عمران خان نال کھلوتی ہے تے مدد کرے سی پٹھان دی، تے پٹھان دے نال کھلوسی۔ دوجی گل انہیں یہ کیتی ہے کہ اگر اپنے آپ نو لوگ ٹھیک نہ کرے سن، یہ جڑے جڑے اداریاں دے وچ جڑیاں جڑیاں کالیاں بیڈن، صرف کچھ بندیاں دا نام لیا، انہاں اسد عمر صاحب بھی تے عمران خان صاحب بھی، اتنے تائیں انہاں نو سروائیو کرنا بڑا مشکل ہو سی پاکستان دے وچ۔ پی ڈی ایم دے متعلق وہ آلریڈی تہانوں پتہ ہے کی ہو جائے، لوگ انہاں دا تو ذکر کرنا ہی فضول ہے۔ اس تو بعد انہاں آکھیا کہ جی شہباز شریف یاد ہے کہ جناب ایک فلانا کمیشن تے ڈمکانا کمیشن میں بنانا، بالکل بنایو، مگر پہلے استعفے دیو، استعفے تو بعد ہی کہ تہاڈے نال گل ہو سی، اس تو پہلے تہاڈے نال کوئی سین گل بات دا نہیں بننا، کیونکہ انویسٹیگیشن کیویں ہو سی جدوں تساں اتھے بیٹھے ہو سو، تے تساں انویسٹیگیشن تے اثر انداز ہو سو۔ دوجی انتہائی اہم چیز او اے ہے کہ جناب آئی جی پنجاب جڑا او آدھا کہ میں پرچہ لیندا کوئی نہ، او ملازم ریاست پاکستان دا ہے جس نو آئی جی پنجاب آدھے، تے غلام ہو کسی ہور دا بنیا ہویا یا ڈر اس نو کسی ہور دا ہے، مے بی شاید اودی وی کوئی ویڈیو ہووے، کیونکہ ویڈیو کھیڈن والا جڑا نظام ہے نا، اس دے وچ یہ پتہ لگیا ہے کہ بہت سارے بندے گلاں کریں دے پین، میں 5-7 بندے دے 10 بندے دے وی لوگ سنے نو یہ گل کریں دے پین کہ پچھلے 7-8 سالاں دا جڑا آنا یہ نظام چلدا پیا ہے، تے 7-8 سالاں تو جناب پارلیمنٹ لاجز ہو ونجن، ججز دے لاجز ہو ونجن، اس تو بعد جتنے بھی ہو گئے میٹنگ رومز ہیں، پرائم منسٹر ہاؤس ہو ونجے، وزیر اعلیٰ ہاؤس ہو ونجے، یعنی جتنی بھی پاکستان دے وچ رہائشی عمارتاں او بگ ڈاؤنڈیاں، ہر جگہ تے کیمرے لگے ہوندے ہیں، میک لگے ہوندے ہیں، کالاں ریکارڈ کیتیاں ویندیاں، چاہے وہ فون کالاں ہوئیں، چاہے وہ آفس کالاں ہوئیں، چاہے پرسنل کالاں ہوئیں، تے چاہے وہ آفیشل کالاں ہوئیں، ساری ریکارڈ ہوندیاں۔ تو سوچو کہ سامنے والے کول کتنا ڈیٹا ہو سی، تے سامنے والا جڑا وقت وہ کہن کہن بلیک میل کر سکسی یا کرے سی۔ ہن وچلے سین دا نہیں پتہ، سپریم کورٹ یہ گل کیتی ہے کہ اسا سواتی صاحب جڑے ہیں سپریم کورٹ دے لاجے دے وچ نان، وہ کسی ہور جا تے کسی ہور سرکاری عمارت دے وچ ہن، تے او سرکاری عمارت پاکستان وچ نہیں آندی، او جرمنی چ آندی، تے اس دی انویسٹیگیشن جڑا نا او جرمنی دے قانون تے آئین دے مطابق ہو سی، تے جرمنی کرے سی، پاکستان او نہیں کر سکدا، او پاکستان دے حدود تو باہر ہے۔ چلو جی ہن مشورہ کر رہے ہیں کہ جرمنی ون کے جناب جڑا ہے انہاں دی ویڈیو لیک ہوئی ہے، اس دے متعلق جناب جرمنی دی حکومت نے آکھیا ونجے کہ کیونکہ اے جڑی جگہ تے رہن آدم سواتی صاحب تو انہاں دی وائف وہ جگہ پاکستان وچ آندی نہیں، وہ آندی جرمنی دے وچ، تاں ہن جرمنی دی جڑی حکومت ہے یا جرمنی دا جڑا آئین اور قانون اس سائبر کرائم دے متعلق کچھ انصاف کر سکدا ہے تو وہ کرے سی، یا کوئی فیصلہ یا انویسٹیگیشن جڑی کرنی ہے وہ کرے سی۔ اچھا اس تو بعد جناب ساڈے جتنے بھی سیاستدان ہیں، میں قربان ونجا انہاں سیاستداناں تو، وہ بڑے غیرت مند تے دھیاں بہناں والے سیاستدان ہیں جنہاں اتنا وڈا سانحہ ہون تو بعد کوئی چج دا انج دا بیان نہیں دتا، سوائے پی ٹی آئی دے ممبران تو علاوہ، یا چند جڑے ایسے صحافی ہیں جنہوں نے خدا دا خوف ہے، جنہوں نے پتا ہے کہ مر کے رب کول وجنا ہے، انہاں شدت رب کول وجنا ہی کوئی نہیں، انہاں جڑے ویلے مرنا ہے انہاں ڈائریکٹ کسی ہور پاسے بہنا ہوئے، میں بھی مرے مرے نہیں نہیں کہ پتا انہاں دی کوئی ڈیل چلتی پی ہوئے، کیونکہ ڈیلاں کرن دے تے شیر ہے نا، ساری اسٹیبلشمنٹ ہو ونجے تے بھاویں ساڈے امپورٹڈ حکومت والے ہو ونجے، میں بھی انہاں کا ڈیل کر لی ہوئے کسی نال، یہ تو ہن اللہ جاندا۔ بہرحال جو بھی ہے، اگر انہیں کوئی ڈیل کیتی ہوئی انہیں نہیں مرنا تو انہیں واسطے ٹھیک ہے، مگر جڑے بندے نے پتہ ہے کہ اسی مرنا ہے تو رب دے کو پیش ہونا ہے، تو رب ساڑے کو سوال بھی کرے سی، بہرحال رب تاں غفور الرحیم ہے، تو مرن تو بعد ہی اس دے کو پیش ہونا ہے۔
ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਆਵਾਮ ਹੀ ਹੁਣ ਸਵਾਲ ਕਰੇਂਦੀ ਪਈ ਨਾ। ਹੁਣ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਆਵਾਮ ਜਿਹੜੀ ਉਹ ਰੋਡਾਂ 'ਤੇ ਆਦੀ ਖਲੋਤੀ ਹੈ, ਖਲੋ ਕੇ ਬਈ ਕਿੱਦਾਂ ਹੀ ਜਿਹੜੇ ਜਿਤਨੇ ਵੀ ਸਾਡੇ ਵੱਡੇ ਇਨਸਾਫ ਦੇ ਉਹਦੇ ਦੌਰਾਨ ਬੈਠੇ ਨੇ, ਕਿੱਦਾਂ ਹੀ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਵੀਡੀਓ ਦੀ ਤਾਂ ਨਹੀਂ। ਔਰ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਬਲੈਕਮੇਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਪਿੱਛੋਂ ਅੱਜ ਤੋਂ 6-7 ਸਾਲ ਪਹਿਲੇ ਦੇ ਨਿਜ਼ਾਮ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਇਹਨਾਂ ਵੀਡੀਓ ਬਣਾਉਣਾ, ਇਹ ਵੀਡੀਓ ਖੇਡਣਾ, ਇਹਨਾਂ 'ਤੇ ਆਪਾਂ ਮਰੀਆਂ ਆਪਣੇ ਤੌਰ 'ਤੇ ਆਪਣੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵਾਸਤੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਅਤੇ ਇਹਨਾਂ ਜਨਾਬ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵੱਡੇ ਜਿਹੜੇ ਅਹੁਦੇਦਾਰਾਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਲੈਕਮੇਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਛਾ ਹੁਣ ਸੀਨ ਇਹ ਬਲੈਕਮੇਲਿੰਗ ਕਿਤਨੇ ਤਾਈਂ ਚੱਲ ਸੀ? ਇੱਕ ਦਿਨ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ ਵੀ ਚਲੋ ਉਹ ਤਾਂ ਜੋ ਹੋਣਾ ਹੀ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਬਲੈਕਮੇਲਿੰਗ ਅੱਗੇ ਕਿਤਨੇ ਤਾਈਂ ਚੱਲ ਸੀ? ਮੇਰੇ ਦਿਨ 'ਚ ਇਹ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਪਿਆ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਆਪ ਹੈਰਾਨ ਹਾਂ, ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ ਕਿ ਕਿਆ ਇੱਕ ਮੁਲਕ ਜਿਸ ਦੇ ਵਿੱਚ ਇਤਨੇ ਵੱਡੇ ਪੈਮਾਨੇ 'ਤੇ ਬਲੈਕਮੇਲਿੰਗ ਕੀਤੀ ਵੈਂਦੀ ਹੋਵੇ, ਇਤਨੇ ਵੱਡੇ ਪੈਮਾਨੇ 'ਤੇ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਸਟੇਬਲ ਕੀਤਾ ਵੈਂਦਾ ਹੋਵੇ, ਆਪਣੀ ਜ਼ਾਤੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਆਇਨ ਔਰ ਕਾਨੂੰਨ ਨੂੰ ਛੋੜ ਦਿਓ। ਆਇਨ ਔਰ ਕਾਨੂੰਨ ਤਾਂ ਸਿਰਫ ਬਣਿਆ ਹੀ ਗਰੀਬ ਨੂੰ ਸਜ਼ਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਅਤੇ ਵੱਡਿਆਂ ਨੂੰ ਪ੍ਰੋਟੈਕਟ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਅਤੇ ਉਹ ਹੁਣ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ ਸਾਰਾ ਕਿ ਆਇਨ ਔਰ ਕਾਨੂੰਨ ਕਿਵੇਂ ਪ੍ਰੋਟੈਕਟ ਕਰਿੰਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਇੱਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਵੱਡੇ ਲੀਡਰ ਦੀ FIR ਹੀ ਦਰਜ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਪਈ ਉਸ ਸੂਬੇ ਦੇ ਵਿੱਚ, ਜਿਸ ਸੂਬੇ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦੀ ਆਪਣੀ ਹਕੂਮਤ ਹੈ, ਬਸ ਸੁਣਾ ਉਹ ਸਿਆਸਤ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਹੋਈ ਕੋਈ ਨਾ, ਨਾ ਕੋਈ ਕਾਨੂੰਨ ਹੋਇਆ ਅਤੇ ਨਾ ਹੀ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਕੋਈ ਇਦਾਰਾ ਰਹਿ ਗਿਆ। ਅਗਰ ਇਦਾਰਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਇਦਾਰਾ ਆਦਾ ਬਈ ਠੀਕ ਹੈ ਇਨਵੈਸਟੀਗੇਸ਼ਨ ਕਰਸਾਂ, FIR ਕਰ ਲਿਓ, ਅਗਰ ਬੰਦੇ ਨੂੰ ਬਚਾਉਣਾ ਵੀ ਹੈ ਤਾਂ ਕਮ ਤੋਂ ਕਮ ਇਨਵੈਸਟੀਗੇਸ਼ਨ 'ਚ ਬੰਦੇ ਨੂੰ ਕੱਢ ਛੁੱਟਸਾਂ। ਮਗਰ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਵੀ ਤੋਹੀਨ ਸਮਝਿਆ ਪਿਆ ਵੈਂਦਾ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਬੰਦੇ ਦੇ ਉੱਤੇ FIR ਹੋ ਵਜੇ। ਤੁਸੀਂ ਸਮਝੋ ਕਿ ਲੋਕਾਂ ਦਾ ਲੋਕ ਕਿਤਨੇ ਕਾਨੂੰਨ ਤੋਂ ਅਤੇ ਆਇਨ ਤੋਂ ਬਾਹਰ ਹਨ ਕਿ FIR ਵੀ ਸਾਡੇ ਬੰਦੇ 'ਤੇ ਹੋ ਵਜੇ, ਤਾਂ ਇਹ ਵੀ ਸਾਡੀ ਬੇਇੱਜ਼ਤੀ, ਲਿਹਾਜ਼ਾ FIR ਹੀ ਨਹੀਂ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ, ਸ਼ੁਬਾਦ ਉੱਤੇ ਕਰਵਾ ਦਿਓ, ਰਾਣੇ 'ਤੇ ਕਰਵਾ ਦਿਓ, ਸਾਡੇ ਬੰਦੇ ਨੂੰ ਕੱਢੋ, ਸਾਡਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਵਿੱਚ। ਜ਼ੁਲਮ ਜਬ ਪੜਤਾ ਹੈ ਤੋ ਮਿਟ ਜਾਤਾ ਹੈ, ਹੁਣ ਇਹ ਮਿਟਣ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਆਏ ਹੋਏ, ਕਿਉਂਕਿ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹਨਾ ਸੀ ਉਹ ਤਾਂ ਹੁਣ ਪੈ ਗਿਆ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਕਾਈ ਕਸਰ ਨਹੀਂ ਛੋੜੀ। ਜਾਨ ਕਿਸੇ ਦਾ ਮਰ ਵੰਜਣਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਸਜ਼ਾ ਦੇਣਾ ਕੋਈ ਵੱਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਚੀਜ਼ ਚੱਲਦੀ ਹੈ, ਇਸ 'ਤੇ ਕੋਈ ਕ੍ਰਿਟੀਸਿਜ਼ਮ ਨਹੀਂ ਕਰਿੰਦਾ, ਕੋਈ ਬਹਿਸ ਨਹੀਂ ਕਰਿੰਦਾ, ਕੋਈ ਜ਼ਿੱਦ ਨਹੀਂ ਕਰਿੰਦਾ, ਨਾ ਹੀ ਕੋਈ ਦੁਨੀਆ ਨਾਲੋਂ ਅਨੋਖੀ ਚੀਜ਼ ਹੈ। ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਅਨੋਖੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਦੋ ਇਹ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈਆਂ ਜਿਹੜੀ ਇੰਤਹਾਈ ਹੈਰਾਨਕੁਨ ਨੇ, ਅਤੇ ਯਕੀਨ ਮੰਨੋ ਕਿ ਗੈਰਤਮੰਦ ਆਦਮੀ ਸੋਚ ਕੇ ਉਸ ਦੀ ਸਿੱਟੀ ਪਿੱਟੀ ਗੁੰਮ ਹੋ ਜਾਂਦੀ। ਇਹ ਜਿਹੜਾ ਨੰਗਾ ਕਰਕੇ ਮਾਰਨਾ, ਵੱਤ ਉੱਤੇ ਹੱਸਣਾ, ਵੱਤ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਣੇ ਉਸ ਦੇ, ਹੁਣ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਤੋਂ ਹਰਿਆਣਾ ਵੀ ਜਿਹੜੇ ਨੰਗਾ ਕਰਕੇ ਮਰੇਂਦੇ ਨੇ, ਕਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਵੀ ਕੌਣ ਕੌਣ ਨੰਗਾ ਕਰਕੇ ਮਰੇਂਦੇ ਨੇ? ਆਉਣ ਵਾਲੇ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਮੇ ਬੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਨੰਗਾ ਕਰਕੇ ਮਾਰੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਲੱਗ ਸੀ? ਕਿਉਂਕਿ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਪਿਆ ਜਿਹੜੀ ਹਾਲਤ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਆਵਾਮ ਕਰੇਂਦੀ ਪਈ ਹੈ ਨਾ, ਇਹ ਨੰਗਾ ਕਰਕੇ ਮਾਰਨ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਰੋਡਾਂ ਦੇ ਉੱਤੇ ਨੰਗਾ ਕਰਕੇ ਮਾਰਿਆ ਹੋਇਆ ਸੀ, ਉਹਨਾਂ ਤਾਂ ਚਲੋ 4 ਦੀਵਾਰੀ 'ਚ ਮਾਰਿਆ।